السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم في هذا الفيديو سوف نلعب أول تحديث في ماينكرافت. هي أول تحديث نزلت عام 2009، فقررت أجربها. ولا تنسون اللايك والاشتراك وصلوا على النبي محمد عليه أفضل الصلاة والسلام. يلا خلونا نبدأ الفيديو. وطبعا أيضا موجود في PSP. ولاحظت انه هذا السيف اللي هو اقدم تحديث. والله لماذا حطوا سيف خشبي؟ اصوات سيف خشبي، أوه. والله لا ادري، يمكن ما هذا بدي اضحك. مكتوب في العلامة الصفراء. المهم خلونا نلعب ونشوف هل لعبة حلو او مو حلو. نجرب. يلا بدينا على what the hell، what the ستيف لا يغرق. what the hell، اي اول مرة اشوفه لا يغرق مثل تومي فير سيتي، هي في GTA Vice City. what the، ما هذا الشوف، ما هذا، ما هذا الصوت المزعج؟ حرفيا الصوت، what، اين الشخصية؟ هي هي، انا يا شخصية العاب؟ انا مو ليس ستيف، انا قاعد العب skin جني. what، اوه ذكرت، قلت لكم في هذا الفيديو اللي قبل، قلت لكم في اول تحديث، قلت عن الفيديو قبل انه لا يوجد اي مخلوق خصوصا ستيف. اي واني ليس ستيف، يده ماكو. وخبا، لاحظ الخبا انه لا يغرق ستيف، وانه صوت المشي في الارض كأنه مثل صوت اي بلوكة، كأنه كأحفر او شو اسمه احصل اي بلوكات. ما هذا؟ حرفيا كرهت اللعبة من وراء هذا الصوت. وايضا لا يغرق ستيف، وايضا ستيف لا يوجد في اللعبة. انظر، يده ماكو، ايد ايد ايد، مو يده، يد مال ستيف. وايضا جو البرتقالي، هذا الجو مأخوذ في GTA San Andreas. what، لا يظهر بلوكات عند تكسر بلوكات قبل تاخذها. جو تتغير، بس بالقوة يلا تغير الجو. وأيضا تجوع، والله هذا الغباء، تجوع ومخلوقات ماكو مثل الخروف والبقرة وإيش زي هيك. جاع تجوع وحيوانات ماكو، شنو هذا الغباء يا نوتش؟ وحرفيا لا يوجد تغيير skin ولا اي شي هيك، فقط ستيف جني مرحوم، لا ليس مرحوم. اعدادات، ايضا تغيير الجو بالكو يلا يتغير الجو. okay، هذا الاسم الغريب اللي شفته اسمه، والله ما ادري. حرفيا عالم مسطح مجال الكالة مال ماينكرافت، حتى عالم لا نهائي ما الكاله. طبعا ما لقيت ولا شي مميز. هذا الاسم الغوت okay، اسمها كرافتر، والله كلمتين ما اعرف اقراها. شاقة شاقة. حرفيا بتدخل عالم جديد ما تغير تاسبلك في غير مكان الا هذا المكان، تقعد بالمي بس. حرفيا كرهت لعبة بشكل غريب، كرهت كره شديد. لا، اقصد تحديث هذا مو لعبة. خلونا نجرب نحول من خشب الى خشب. يلا، هاي ما تقدر تتحكم هناك، خلينا نشوف هون تتحكم، بس صورة شخصية ما تظهر، واحس العب جني مو skin. بس ما اعرف كيف شلون اطلعها. انا ما جربت في ماينكرافت جاف ولا اجربها هسه، مو ماينكرافت جاف، ماينكرافت PSP. حط حط، شلون اطلعها؟ مثلث، مربع، هذا. طلعت. خلونا نجرب هل قطعة بناء ماينكرافت نفس هذا أو لا. قصدك هذا تحديث. أو نفس الشي بس. عم تتغير الجو بشكل غريب. مليت من اللعبة، اريد اطلع. لا مو، خلوني اطلع من هاي اللعبة الخايس البطي، خايس لعبة خايس. خلونا نخش هاي اللعبة. هنا وصلنا في نهاية فيديو، لا تنسون ال like واشتراك وبس، مع السلامة، bye.